السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے شامل کرتے ہیں نور شاہ نور کی رپورٹ کے مطابق ٹیچنگ ہاسپٹل تربت میں قابل ڈاکٹروں کی نگرانی میں صحت کے تمام شعبے فعال کردار ادا کر رہے ہیں۔ ڈینگی وائرس سے متاثرہ افراد کو علاج و معالجہ کی تمام بنیادی سہولتیں مفت فراہم کی جا رہی ہیں۔ سوشل میڈیا میں وائرل کی جانے والی خبروں میں کوئی صداقت نہیں ہے۔ ٹیچنگ ہاسپٹل تربت کے ایم ایس ڈاکٹر خالد بلوچ کا ہاسپٹل کی کارکردگی پر میڈیا کو بریفنگ۔ شمارا کسیں کمو گوستگیں ماہ ءِ مثلاً رپورٹ ءَ شما گوں شما شیئر کناں کہ مئی ماہ ءَ مئے کرا تقریباً ما ٹیسٹ کتا، مئے ڈاکٹراں چہ او پی ڈی ءَ چارتگاں، ایمرجنسی ءَ چارتگاں، ما ٹیسٹ کتا تقریباً 5335 مریض کسے مئے لیبارٹری ءَ اتکا، ٹیسٹ کتا۔ ایشانی توکا تقریباً 1016 مریض کسے پازیٹیو اتکا۔ اور اے کسے مئے ایمرجنسی ءَ کسے مئے مدام ایشانی کسے علاج ملاج بوگا ایں۔ اور اے سلسلہ کسے اے ڈپارٹمنٹ ءَ یا کہ منسٹر صاحب ءَ کسے اے نیوز سر بوتا میڈیا ءِ حوالہ، کجا حوالہ، اور مارا کسے اسپیشلی منسٹر صاحب ءَ انسٹرکشن داتا کہ شما کسے ڈینگی حوالہ ءَ کسے یک وارڈ جوڑ بکنے، آئسولیشن وارڈ ڈینگی اسپیشلی واسطہ۔ اے سلسلہ ءَ کسے ما میڈیکل وارڈ ءَ 10 بیڈ ءِ یک آئسولیشن وارڈ شر کتا۔ آئی توکا پیشنٹ کسے ہمود ایڈمٹ باں، آئی ءَ کسے بالکل چا مریضاں علیحدہ کتا۔ آئی توکا کسے ما وتی من ہرچی کہ مئے وسا ہستیں سہولتی فیسلٹیز مئے کرا ہستیں میڈیسن ءِ حوالہ ءَ کسے ما آہاں دیگا ہاں۔ چہ میڈیا ءَ اتکا کسے ادا ایکسپائری بوگا ایں، کسے اسپتالاں جاگہ نیستیں، ادا سہولت نیستیں، مریض رواں کسے کراچی ءَ رواں ایکسپائر باں، چو باں۔ ایشی ءِ سرا کمکے من ترا گوشگ لوٹاں، مئے کرا ہرچی کہ پیشنٹ اتکا آ کسے ہمیشاں ٹیسٹ بوتگاں اور مریض باقی چما چہ علاوہ، ٹیچنگ اسپتال چہ علاوہ اور پرائیویٹ سیکٹراں روگا ہاں، اودا ٹیسٹ کناں، اودا پازیٹیو، اودا علاج بوگا ایں۔ اور بعضی مریض انچیں ہستاں کہ تپی بی گپتی کمکے، تپی بی چہ وتی حوالہ کوشش کن ڈنا درکاں رواں۔ کراچی ءَ رواں یا کہ لوگا کسے تپے گولی وراں، تپے کسے نشتگاں ہمودا لوگا وتی علاج ءَ وت کناں۔ طبیعت خراب بی مزید بگڑی، آ چہ وتی ڈاکٹر کے اپروچ نہ کناں، ڈاکٹر کرا نیاں، رواں کراچی ءَ۔ ہمودا کسے ایکسپائر باں یا کہ وفات کناں اسپتالان توکا کسے ہمے گوشگ بی کہ ادا سہولت نہ بوتا، ادا اسپتال علاج نہ بوتا، ما شتگاں کراچی ءَ۔ اے بالکل ایشی ءَ ما تردید کناں۔ ادا کسے مئے کرا بالکل سہولت ہستیں، مئے کرا بالکل ڈاکٹر ہستیں، مئے کرا علاج بوگا ایں، مئے کرا میڈیسن ہستیں، مئے کرا کسے کوالیفائیڈ ڈاکٹر کسے موجود ایں۔ اور درستیں سہولت ہستیں۔ اے گوشگ کسے بالکل غلط ایں، کسے ادا علاج نہ بوگا ایں، کسے ما شتگاں کراچی ءَ ادا ٹیسٹ نہ بوتگاں، ایشی ءَ ما بالکل تردید کنیں۔ مئے کرا صرف دو ایکسپائری بوتا۔ یہ ایکسپائری بوتا اپریل ماہ میڈیکل وارڈ ءَ بوتا، آ صرف آ کسے مئے ڈسٹرکٹ ءَ نہ بوتا، چہ پنجگور اتکا، کریٹیکل کنڈیشن اتکا، داخل بوتا میڈیکل وارڈ ءَ، اور 21 پیشنٹ اتکا کریٹیکل والا بوتگاں، 21 ءِ توکا یک ایکسپائری بوتا۔ اور دومی مریض ایکسپائری بوتا، کسانیں ینگیں بچکے بوتا، ڈینگی ءِ کیس بوتا، اتکا ادا ایمرجنسی ءَ مئے ڈاکٹراں اٹینڈ کتا اور آئی ءَ را بالکل ڈرپ جتا، آئی ءَ را کسے تپ ءِ کم کنگ ءِ دوا داتا، آئی تپ آ ٹائم ءَ کنٹرول بوتا، ودا شتا لوگا۔ لوگ ءَ شتا، پدا دوبارہ اسپتال نیتکا، چما دیما کسے روگا بوتا کراچی ءَ، بس ءِ ٹرانسپورٹ ءَ ہمودا کپتا، آ گونڈو ایکسپائر بوتا۔ اور صبح سرا پدا کسے مئے کیجولٹی آورتگے، اے ٹائم ءَ گونڈو وفات بوتا، ما وت کسے دیستا وت اٹینڈ کتا۔ اور میڈیا ءِ سرا آگا کہ ادا کسے کنٹرول نہ بوگا ایں، ایکسپائری بوگا ایں، تقریباً گپ زیادہ تر چوشیں اتھینٹک نیاں۔ ڈی ایچ او صاحب کسے مئے گپ بوتا، آئی جند موجود نہیں۔ آ انوں گوشگا کہ اشاں اسپرے شروع کتا، اور تربت ءَ تقریباً سجیں یو سی بوتگاں، صرف یو سی آپسر و یو سی گوگدان ءَ کسے اسپرے بچتا، آ مرچی ءَ کسے کمپلیٹ ما اسپرے۔ اور دومی پدا کسے چیشی ءَ پاد ہفتگی 10 روچ ءَ رند کسے دگہ اسپرے بی، ہما علاقہ، ہما لوگا کیس کہ رپورٹ بی، اودا دگہ اسپرے کننت، یا گوشاں I R S. 2013 ءَ ایشی ءَ را ڈکلیئر کتا ایز اے ٹیچنگ اسپتال۔ اے تقریباً ٹیچنگ اسپتال کہ ڈکلیئر و بوتا، گورنمنٹ ءَ اناؤنس کتا، اودا ٹیچنگ اسٹاف کسے مارا دیگ بوتا، باقی کسے مئے ہما ٹیکنیکل اسٹاف کہ ہستاں، ہما تنیگا ہما ڈویژنل ہیڈ کوارٹر اسٹاف ہیں۔ ٹوٹل کسے مئے ٹیچنگ اسپتال ءَ تقریباً 20 ڈپارٹمنٹ ہیں، 20 یونٹ ہیں۔ آئی توکا مئے مین کسے کہ ایمرجنسی او پی ڈی ہیں، او پی ڈی ڈپارٹمنٹ ہیں، اور پدا کسے او پی ڈی ڈپارٹمنٹ ءَ رند کسے مئے یک شریں ڈپارٹمنٹ کسے اودا فیسلٹیز ہستاں، ڈاکٹر موجود ہیں۔ کیجولٹی ڈپارٹمنٹ سکیں کسے اہمیں ڈپارٹمنٹ کسے مئے اسپتال کیجولٹی ڈپارٹمنٹ ہیں۔ اودا کسے روزانہ اور او پی ڈی ءَ تقریباً ما تو منتھلی بچار کہ استیں تقریباً 28,000 چہ 30,000 کہ استیں پیشنٹ مئے او پی ڈی ءَ ڈاکٹر اٹینڈ کناں مارننگ ٹائم ءَ۔ اور مئے ایمرجنسی ڈپارٹمنٹ ءَ تقریباً مثلاً 100 ءَ بگر 150 مریضے کہ استیں مئے فلو ایمرجنسی ڈپارٹمنٹ ایں۔ اور ادا شریں وڑے ءَ کہ استیں ما مریضاں، حالانکہ ایمرجنسی ڈپارٹمنٹ ءَ اودا کہ استیں ٹراما کیس باید ایں بہ باں، بلے ما کہ استیں جنرل پیشنٹ کہ استیں ایوننگ ٹائم ءَ اور نائٹ ٹائم ءَ کہ استیں مئے او پی ڈی ءَ کہ استیں مئے چلگ ءَ، مئے ڈاکٹر موجود ایں، 24 آورس کہ استیں اودا مریض چاراں۔ اور چوداں چہ پد کہ استیں مئے ریڈیالوجی ڈپارٹمنٹ ایں۔ ریڈیالوجی ڈپارٹمنٹ توکا سہولت کہ استیں، انچو من پیسرا گپ جا کہ استیں مئے کرا کوالیفائیڈ ڈاکٹر کہ استیں، سے ایف سی پی ایس یا کہ ڈی ایم آر ڈی کہ استیں موجود ایں۔ اودا ایکسرے تقریباً روچے ما کہ استیں 1680 ایکسرے بی۔ اور ایم آر آئی کہ استیں تقریباً 176 ایم آر آئی بی۔ ہمے وڑا کہ استیں مئے لیبارٹری ایں، لیبارٹری کہ استیں اودا 10,000 برز کہ استیں، 10,000 سے 11,000 کہ استیں ٹیسٹ وغیرہ باں۔ اور ایشی توکا ما یک دگہ ڈینگی حوالہ کہ استیں اے ٹیسٹ ہم کنگا، اے تقریباً فری آف کاسٹ ایں۔ ڈینگی حوالہ ہرچ وڑیں ٹیسٹے بی، آ کہ استیں فری آف کاسٹ ایں، کہ استیں مریض ءَ را ہچ زر گرگ نہ بیت، فری آف کاسٹ کہ استیں ٹیسٹ کنگ باں۔ اور باقی آ دگہ کہ استیں ٹیسٹ کہ باں، آ را کہ استیں منیمل چارجزے پیشنٹ ءَ گراں کہ استیں ہمے وتی سرنج ءِ چیزے خرچے واسطہ۔ باقی مئے کہ استیں باقی ڈپارٹمنٹ آپریشن تھیٹر ایں، گائنی ڈپارٹمنٹ ایں، میڈیسن ڈپارٹمنٹ ایں، اور جنرل سرجری ایں، آئی او ڈپارٹمنٹ ایں، آئی او پی ڈی ایں، آئی سرجری ایں، اے تقریباً بوگا۔ کہ آپریشن تھیٹر کہ استیں مئے اے وقتا مئے شش آپریشن تھیٹر کہ استیں مئے چلگا۔ آئی توکا آئی آپریشن تھیٹر ایں، او ما انوں کہ استیں گوستگیں ماہ مئے منسٹر ہیلتھ صاحب اتکگا، آئی ءَ کہ استیں افتتاح کتگا، گائنی آپریشن تھیٹر کہ استیں ما علیحدہ کو افتتاح کتا، انوں کہ استیں گوستگیں ہفتگا باقاعدہ ما ایشی ءِ سر فنکشننگ ایں اور آپریشن ہمودا شروع بوگا ہاں۔ ہشت بیڈ آئی سی یو استیں۔ اور دگہ آئی سی یو کہ استیں 20 بیڈ آئی سی you under construction, تقریباً 80% آئی کار مکمل بوتا، 20% آئی کار بچتا۔ اور مستریں سہولت کہ استیں انوں بوتا مئے کرا، مئے آکسیجن پلانٹ ءِ گپ بوگا، کہ استیں منسٹر صاحب ءِ کوشش ءَ گوں آکسیجن، یونیسیف ءِ تعاون ءَ کہ استیں مئے آکسیجن پلانٹ لگتا، زیکو پیری آئی وتی کار شروع کتا۔ نوں کہ استیں مارا مریض ءِ کرا سلنڈر ءِ برگ ءِ ضرورت نہ بی، ما سنٹرلی مئے کہ استیں آکسیجن کہ استیں ما دیاں۔ مریض ءَ را ہمودا بیڈ ءِ سرا کہ استیں ہمودا آکسیجن رسی، آکسیجن ءِ برگ ءِ ضرورت نہیں۔ ہرچ مریضے کہ سیریس بی، کہ آئی آکسیجن ءِ ضرورت بی، ہمودا والا پچ کن کہ استیں ما آئی ءَ را آکسیجن دیاں۔ اور دومی کہ استیں مئے ڈائلسس یونٹ ایں، ڈائلسس یونٹ کہ استیں ہشت بیڈ نا، ہفت بیڈ ءِ سر ڈائلسس مشین نا، روچے کہ استیں اودا ہشت مریض کہ استیں ما ڈائلسس کنگا ہاں۔ اور ہفتگے توکا کہ استیں 45 و 56 مریض کہ استیں ڈائلسس بی۔ اور اے فری آف کاسٹ ایں، درستاں کہ استیں گورنمنٹ برداشت کنیں، درستاں گورنمنٹ دیگا ایں۔ آکسیجن کہ استیں پلانٹ بوتا، مزنیں ان فنکشننگ ایں، اے بلاہیں مسئلہ حل بوتا۔ دومی انوں کہ استیں مئے منسٹر ہیلتھ صاحب، شاہ صاحب کہ استیں سی ٹی اسکین حوالہ مزنیں کوشش کتا، انوں مئے سی ٹی اسکین لگا ایں، سی ٹی اسکین کار بوگا ایں، ودن منتھ کہ استیں مئے سی ٹی اسکین کیت ایں، یک مزنیں سہولت سی ٹی اسکین، اے ٹراما کیس کہ کاہاں، روڈ ٹریفک ایکسیڈنٹ والا کاہاں، ہیڈ انجری ما کموکے ہیڈ انجری پیشنٹ بی ما گوشیں برو کراچی ءَ۔ کراچی کہ رو آئی ایکسپینسز، آئی سرا مزنیں بوجھے کہ۔ ادا سی ٹی اسکین کہ لگی، ایشانی قسم سی ٹی ءَ کناں برین ءَ گا، مارا معلوم بی کہ ایشی کراچی روگ ءِ ضرورت ایں یا کہ ضرورت نہیں۔ ادا کسیں بازیں سہولتیں مردمانی مزنیں ایشی سرا رسی۔ اور پدا دومی کسیں یک کہ مئے سولرائزیشن نیمگا ما روگا ہاں، 250 کے وی اے سولرائزیشن کسیں انوں لگی کسیں آئی مئے کسیں مزنیں مسئلہ حل بی۔